يم جسم بن حسين، قعدت يمه يا ويلي وسال دمع العين. شو تقول له؟ تقول له يمه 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 يا المحزوه وزنحرك، قل راسك وين وين، والهان على صوتك ورد سمعنا، جبت الماي إليك يا حسين، قلت الحق واشرب لك يمه، جبت الماي إليك يا حسين، قليت الحق واشرب لك، لكن مذبوح يا يمه ما حسبت اشوفنك. خلي قلبك ويا فاطمة بهالابيات ان شاء الله على اثرها قضاء الحوائج وشفاء المرضى. يما شفتك يا الولد عريان، قل لي شلفنك يما شلمك وانت ترسل قاع، قل لي بيش شلمنك يما. هذه عادة كل أم تشتهي تشبق ولدها، تحضن ولدها، تقبل ولدها، تقول له يما كل أم تشتهي تشبق ابنها وريت تشبق لك ايش صار، لكن كل ما شلت وصله شفت توقع وصل منك، لكن كل ما شلت وصله شفت توقع وصل منك. كلمة كلمني يا يما حسين، كلمة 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 وشوف الدميع من العين، كلمة يما كلمة يا ما ردت شيلك من التربان، من التربان، كلمة ما شلت منك وصل طاحت بجي. اريدك تون تون ويا فاطمة، الله يبارك فيك. والله شلت منك وصايا مهجور، وصايا طاحت بجي. خلي اختم المقدمة بهالبيت، الله يبارك فيكم لشفاء المرضى. تقول رحت يا ابني على صوب القوم واريد اعتيب على العدوان، ما باوعت على رجل الخيل قميصك بالحوافر شام. ايش سويتي مولاتي؟ بقيت الطوم على راسي وصيح بصوت يا عطشان، ولن زينب تصيح بصوت لا تبكين مو عطشان، يما مات اخوي حسين حسين، انا يما شقد بكيت وشرب ما يلعب. أخي زينب قالت أخي حسين أو تقتل وأنظر إليك. هذا أنا. انا يأذيني، شلون انت تقتل وانا انظر اليك؟ وبالفعل اقبلت اليه زينب درته، المثلك ما يضيع هيج درته، ابو علي ضعت وعليك دمع دموم درته. ايش سويتي زينب عن جسمك يا خويا الوجه؟ ليش؟ شلون تدورين وجهك عن الحسين؟ قالت عن جسمك يا خويا الوجه درت، السبب عاري لقيتك على الوطيه. حر قلبي عليك يا أبا عبد الله. زينب فارقت الحسين 40 يوم وليلة، إلى أن راحت لذاك اليوم أقبلت إلى قبر أخيها الحسين، شمت قبر الحسين، أنا شمن ريحته وأعرف القبر، ريحة والدي وأمي الزهرة. إلى أن أيضا رجعت زينب إلى المدينة، مدينة جدنا لا تقبلين. ساعدني ساعدني الله يبارك فيك. مدينة جدنا يا لا تقبلين، فبالحسرة والأحزان جينا، خرجنا عنك بالأهلين جمعين، رجعنا لا عيال ولا بنين، ردينا يا.